میکوں ہݨ وی یاد ہے او یاداں دے ڳاݨے۔ میکوں ہݨ وی یاد ہن او یاداں دے ڳاݨے۔ میکوں ہݨ وی یاد ہن او سارے کھپاݨے۔ میکوں ہݨ وی یاد ہے او پیو ماء دا چلھا، او بھابھݨ بھڑکدی ہوئی بھا دا چلھا۔ پیا ویندا بچپن دے منظر ݙکھاوݨ، روزانہ دے کپڑاں تے چاہ وی ٹٻاوݨ۔ میݙے وی تخیل دے وچ ہے نظردی، او دھنداں دی رونق سیالے دی سردی۔ او بھیݨیاں بھراواں دا چلھے تے آوݨ، او چلھے تے آوݨ تے جڑ جڑ کے ٻاہوݨ۔ بھیݨیاں بھراواں دے روٹی توں رولے، کھڑے یاد آندن میکوں وقت بھولے۔ او چلھے تے ٻہہ کے شرارت دے شعلے، او بھریاں اݙاوݨ تتیوا دے جھولے۔ ولا ٻیٹھے ٻیٹھے شیطانی جڳاوݨ، تے ہک ٻئے دے پیراں تے لمباں دا لاوݨ۔ میں بھولا تے بھالا سدھا سادہ ہامی، میں بابے کوں ونڄ کے ایہو آہدا ہامی۔ میݙے پیر بابا اوں کر لال چھوڑن، میݙے پیر بابا وسائے جال چھوڑن۔ ولا کوڑ سچ کوں نتارے ہا بابا، ولا ونڄ وسائے کوں مارے ہا بابا۔ او بابے دے ݙرکے، او اماں دے بوسے، او لڑݨا جھڳڑݨا تے پل پل دے روسے۔ او بھیݨیاں بھراواں دے خوشیاں تے ہاسے، میکوں کوئی خبر نی او ڳئے کیرھے پاسے۔ او بھیݨیاں بھراواں دے میلے نی رہ ڳئے، او سچی محبت دے ویلے نی رہ ڳئے۔ ایں دھرتی تے نفرت دا طوفان چھا ڳئے، تہوں تاں امن پیار جھوکاں لٹا ڳئے۔ ایں دھرتی تے نہ کوئی نظردی وفا ہے، اتھاں ہݨ تاں دشمن بھرا دا بھرا ہے۔ کھڑا ذہن یاداں دی چکی اچ پسے، میݙی اکھ چوں ہنج نئیں ودا خون رسے۔ میکوں اڄ وی یاد ہے او زندگی دا قصہ، میݙی زندگی بݨ ڳئی ہے یاداں دا حصہ۔ جیڑھے ٻال چلھے تے تاڑے ڳئے ہن، جیڑھے پیر چلھے تے ساڑے ڳئے ہن۔ ٻڈھیپے دے چہراں تے کئی داغ ݙسدن، جوانی دے سہراں تے کئی داغ ݙسدن۔ او شاماں سویراں تے کئی داغ ݙسدن، تے اڄ توݨی پیراں تے کئی داغ ݙسدن۔ میں یاداں کوں ڳل لا کے جیندا ودا ہاں، محبت دے زخماں کوں سیندا ودا ہاں۔ رفیق ہݨ میں آپ اچ نظردا ودا ہاں، کلہیپے دے دریا اچ تردا ودا ہاں۔ اے نظماں تے غزلاں لکھیندا ودا ہاں، محبت دی میت کوں چیندا ودا ہاں۔ میں زندگی دے کل کوں سچیندا ودا ہاں، او ماء پیو دا چلھا ڳولیندا ودا ہاں، او ماء پیو دا چلھا ڳولیندا ودا ہاں۔ السلام علیکم، السلام علیکم پاکستان۔ کیا حال ہن سئیں؟ ٹھیک ٹھاک ہیوے؟ سارے سݨݨ آلیں کوں جتھاں جتھاں میݙی آواز سݨیندی پئی ہے، دل دی گہرائیاں کولوں خلوص بھرا تے محبت بھرا سلام قبول ہووے۔ اگر تساں حالے تک میݙا چینل سبسکرائب نہیں کیتا تاں میݙا چینل سبسکرائب کر چھوڑو، تے تاکہ تہاکوں میݙی ہر آوݨ آلی نویں شعر و شاعری، غزلاں یا نظماں تہاکوں ملدے رہون۔ ایندے نال ہی اپݨے میزبان آر جے احتشام کوں ݙیو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔